አርእስተ ዜና ኢትዮጵያውያን ዘለዎ መንፈስ ምትሕብባር ሃገርና ንዝገጠማ ፈተና ዓቕሚ ከም ዝፈጠረ ተገሊጹ። ክልል ደቡብ ንተመዛበልቲ ክልል ኣምሓራ ሓገዝ 25 ሚልዮን ብር ኣበርኪቱ። ሚኒስትር ኣይቨሪ ኮስት ብሰንኪ ቫይረስ ኮሮና ህይወቶም ስኢኖም። ጥዕና ብለይ ከመይ ትውዕሉታ ክቡራትን ክቡራንን ተመልከትና ልካ ሰዓት 12 ኮይኑሎም ኣዲ ዜና ኢትዮጵ ትግርኛ ጀሚሩ ንክትከታተሉ ብክብሪ ንዕድም። ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ቋንቋታት ኢቲቪ ንመላእ ኢትዮጵያውያን መጻ ሓድሽ ዓመት 2014 ዓመተ ምህረት ዓመተ ሰላም ሓጎስ ፍቕሪ ጥዕናን ምዕባልን ክኾነልኩም ሰናይ ትምኒቱ ይገልጽ። ርሑስ ሓድሽ ዓመት ሓድሽ ዓመት ብሓድሽ መንፈስን ተስፋን ዓርስና ንምልዋጥ እናዓመሉ ሓድነት ኢትዮጵያ ጠናኺርና እንሰርሐሉ ክኸውን ከም ዝግባእ ኣቦታት ሃይማኖት ኣተሓሳሲቦም። ሓድሽ ዓመት 2014 ዓመተ ምህረት ምክንያት ብምግባር መልእኽቲ እንኳ ኣብፅሓኩም እውን ኣመሓላሊፎም እዮም። ሪፖርተርና የድነቃቸው ሰማው ከምዝስዕብ ኣዋዲድዎ ኣሎ። የሚታዩትንና የማይታዩትን የፈጠረ እግዚአብሔር አምላካችን እንኳን ከዘመነ ማቴዎስ 2013 ዓመተ ምህረት ዝራዩን ዘይራዩን ፍጥረት ዝፈጠረ ፈጣሪ እግዚአብሔር አምላክና እንኳዕ ካብ ዘመነ ማቴዎስ 2013 ዓመተ ምህረት ናብ ዘመነ ማርቆስ ወንጌላዊ 2014 ዓመተ ምህረት ብሰላምን ጥዕናን ኣብፅሐኩም። ሓዱሽ ዓመትን ትመጽእ ዘበነ ሓጎስን ተሓድሶ ንክኾነልና እናተመንና ብብሩህ ተስፋ ምቕባልና ሰና እዩ። ይኹን እምበር ትምኒት ሰላምን ምዕባልን ክመጽእ ዝኽእል ብስራሕ ጥራሕ እዩ። ወንድሞቻችን እህቶቻችን ሙስሊሙም ክርስቲያኑም ኣሕዋት ክርስቲያን ኾንኩም እስላም ኣሕዋትን ኣሓትን እንኳዕ ናብ 2014 ዓመት ብሰላም ኣብፅሕኩም። ዝሓለፈ ዓመታት ጽቡቕ ነገር ሰሪሕና ሓሊፍና ኢና፣ ሕማቕ እውን ኣሕሊፍና ኢና። ጽቡቕ እነማዕብለሉ ሕማቕ ድማ እንእርመሉ ዓመት ክኾነልና ሓድነትና ብርጢዕና ሰላምና ሓሊና ተኸባቢርና ሃገርና ክነማዕብል ሓደራ ክብል ይፈቱ። ከሁሉ ኣስቀድሜ ለመላው ምእመናንና የሃገራችን ህዝብ እንኳን ከዘመነ ማቴዎስ ቅድሚ ኩሉ ንኩሎኹም ኣመንትን ህዝቢ ሃገርናን እንኳዕ ካብ ዘመነ ማቴዎስ ናብ ዘመነ ማርቆስ ብሰላም ኣብፅሕኩም። መራሒና ኣምላኽ ኢትዮጵያ ሒዝና ብኡ ተሓዲስና ሓድሽ ዓመት ክንቕበሎ ንመጻኢ ወለዶ ጽቡቕ ነገር ክነውርስ ብብርሃን ንጓዓዝ። በሃገር ውስጥና ከሃገር ውጭ የምትገኙትን ኢትዮጵያውያን በሙሉ እንኳን ከዘመነ ማቴዎስ ወደ ዘመነ ማርቆስ ኣብ ውሽጢ ዓዲ ኾነ ወፃኢ ትርከቡ ኢትዮጵያውያን ኩለኹም እንኳዕ ካብ ዘመነ ማቴዎስ ናብ ዘመነ ማርቆስ ብሰላም ኣብፅሕኩም ክንብል ንፈቱ። ንሰላም ኾነ ሓበራዊ ዕብየት ካብ ዕግርግርን ጐንፅን ዘብፅኡ ተግባራት ምርሓቅ የድሊ። ቸሩ ኣምላካችን ሁላችሁንም በሰላምና በጤና ጠብቆ ከ2013 ዓመተ ምህረት ለውሃን እሕያዋይን ፈጣሪ ኩላትኩም ሓልዩ ካብ 2013 ዓመተ ምህረት ናብ 2014 ዓመተ ምህረት እንኳዕ ኣብፅሐኩም። ወዲ ሰብ ኣብ ትሕቲ ይቕርታ እግዚኣብሔር ዝነብር ብምዃኑ ነንባዕልኹም እውን ይቅር ክትበሃሃሉ ኣለኩም። ኣብ ኣዲስ ኣበባ ሶማሌ ተራ ኣብ ዝርከብ ማእኸል ምገባ እሙዲ ተስፋ ብርሃን ስነ ስርዓት ምገባ ተሳሊጡም። ኣብቲ ምገባ ሓድሽ ዓመት ምክንያት ብምግባር ንልዕሊ 2,000 ወገናት ክምገቡ ከም ዝተገበረ ተገሊጹም። ኣብቲ ስነ ስርዓት ዝተረኸባ ምክትል ከንቲባ ከተማ ኣዲስ ኣበባ ወይዘሮ ኣዳነች ኣበቤ ቱማሊ ኣብ ዝተፈላለዩ ግንባራት ኩናት ምስ ኣባላት ሰራዊት ከም ዘኽበራ ብምዝኽኻር ሕዚ ድማ ነቲ በዓል መሳኹም ከኽብር ምኽኣለይ ብጣዕሚ ሕጉስቲ እየ ኢለን። ከምዚ ኢልና ክነኽብር ዘኽኣሉና ኣብ ግንባራት መስዋእትነት እናኸፈሉ ንዘለዉ ሰራዊት መከላኸሊ ሃገር ክብሪ ይግብኦም ዝበላተን ምክትል ከንቲባ ኩል ግዘ ኣብ ዝተዋፈሮ ጅግና ኩሉ ሰብ ክኸውን ይግባእ ኢለን። ኣብ መዓልቲ ሓደ ግዘ ምግቢ ክረኽቡ ዘይኽእሉ ወገናት ንምምጋብ ዝተጣየሸ እሙዲ የተስፋ ብርሃን ምገባ ማእኸል ወፃኢ ሓደ ዓመት ዝሽፍን ኢንቨስትመንት ግሩፕ ሚድሮክ ምዃኑ ተገሊጹ እዩ። እቲ ትካል ሓድሽ ዓመት ምክንያት ብምግባር ኣብ 6ን ክፍለ ከተማታት ኣብ ዝርከቡ ማእኸላት ምገባ ምክፋል ማኣዲ እናተሳለጠ ከም ዝርከብ ተገሊጹ ክብል ጥላሁን ካሳ ጸብጺቡሎም።
نزبنات بوشت اون دگونت اگه متنات فتنت زنبرت ایتیپیا به حبرت زیگاتا ابزه کم زبز حت تکلیتوم ایتیپیا زلوا عقمن هجرون حد نت سمعید فر هجر زیگاتا حزین زگت اما فتنا عقم کم زخنا مرگاگت مخانو تحبیر لع ریپورتر نفاسی ک ایالو وادیدت لع یبرها بعدی کس عبایم تاریخ ایتیپیا بزو حقت امت زون نیو إذا حجر بزحت فتنة بس حجر ولا انتخنت جنت عواتي ثياء نزل ما زيجت هذا بحبر سلا زاد حنوا مخان وزجلسو حكيم سنا أمره بروفيسور مسفن أرقيوم. بيجي زو بزو ما كراهو تشي من ساس الله تاجرات. زان ساس الله حجرنا ببوانو بزح مكراتات حليفيا زن كلهم زحلفتهم دما حزب تاتا حدا بمخانهم يوم وشتاو ننو على زوادا نايد قوارار انتمت دما كلو حدا غينو هاجرو كيد فرا اب افريكا بحطاو يتنات هاجر كينا ابزي بزحيا إذا هاجر لومي ببزحات اقامات النات حاونة انتخون إذا حليفو اب حدوش عمد حدوش تسفا كلو يزبر دما دياكون دانين كروت يوم تسفا چن ميمنة جو هونك قد من فتنا سيهول تسفان از فلفل حزی کبز گت امنا فتنا زی کنست فتنا نمسعر کبز لنا عقمن قوامنی کلیتیوم زلو هاگر سلز خونه تیو تسفا زلنا گده داس حویسو بزوحت تاساس رو خونه تاتلو زبرو پروفیسر مسفن ازی هاگر و منفس ایتیپیا زگت اما فتنا کت زگر زگر بریبلو لالفوت برجیگ برکات زمانات نز حلفو بزوحت زبانات تقامات انتقات من نحلفنا ايتيبيا تبال هاجر حلينا كم تصنحنا حزون زي زبان تعلمة كحلفي لا تسفايق بر كابزي اتحادة حد زيغا واقع خفيلو نحن سوزرلو قدب ابزي مبزحيو حزقات امو تقاماتنا يهلونان برو تسفان زهبو يوم زبلو دياكوان دانيل ايتيبيا زيغت اموا ابزرلو تقام وش تخوين اغون تسفا تقبر هاجر يابلو ايتيبيا نداغر بلو سياسو رجيم زمانات شون تيبيان كما هاجر يلوم انتحاسو ننوح زبانات او لبونا سبزيس انا هاجر كالي نگر كاتو يخبديو سلزي زنابرنا سنة لبونا كساقرنا ايو يلا حسب ناي جيغنات بالن كمزي عينت قزيت عاكيبنا كنفتحو يقبرنا ايو حدوش عامت انتجمر ايتيبيا بحبرات يكاتاتا نزفتنا تساقرا سبو كتر اياوني لوم بتوم وهابتر ايتو عمت بعل اب سرح خوينم كاب منغوز حلفو اكلات دوب هاجرن سلام حزبن اب محلاو زركبو ابلات حيل صتان سراوت مكل خل هاجرن يركبوم ريبورترنا وللين تامر اب ماخل مسلطن اواش 40 زركبو هاجرن مدحنا ابو فرزلو ابلات سراوت مكل خل هاجر ازراري بومالو كنسبوينا هند لای هنن من نکفر به تکایی لی نوری چلال به حد خینا نخبر لوان که لی خیلیو کالی واند ما ابسر خینا نحلف وان یبزحیو هیو سرایت لکه کمی و تجازیت انتاتیو موال یکالیو با گناهی قبل از دلی واردیا علی تاون نتسخونه گوجل تهنگ نزخف تو خینات ملاش زو تراحی کنن اما آبر تو گوجل نت نتاجر نام رگاز خلو بقایتن کمان انزلو سرایت آفریناینا سلزی اب حتی روان منگسنان مکل حال سرایتن بزبان نام مرحم سرت نحناون زب کنایم اول سرایت حزنا به حد خینا نزي رعداو قجلة نمكبات تعارين لا قبرنا نركب ازوون كمن عووتو اي تراترن قداج لاي لو سرايت با قداج لاي زي قجونو قداجو نيوطان ابي وفر زلو سرايت ابزلو وقبو يفتسم كاب زوا وفري ويكا كاب جنبار وزا زلو دما كم كل سب سوا زي كتومو اي خيليو كاب زوزا قنا خلو نقر سنة داي بعين توخي حدسو زغولو دراما موزيكا سنة صحفتا سنة ديو زبلا ستة عدالينا بمدب بزحدس ملكو ابزي زلو سراويت كيستماسل قبو مدلاو تغير ايز خبر انا اب سراويت العل سلاس عامت اقل قيلي ابت انحيتي حقوسي قزي انتركب دما مسرا نخبرو اللو عدل اللو ايو እኔ ውትድርና ከቆየሁት በርከት ያለ አመት አሳልፍ ያለው አብዛኛውን አመት ባል ከቤተሰብ ጋር አሳልፍ ያለቀ አነ አብስራዊት ብርክዝ ወለ አመታት ገረለኹ ብዙሕ ግዘ በዓላት አብስራሕ ዝሕልፎ ብዙሕ እዋን አብ ሰሜን ኢትዮጵያ ጸኒሐ አብ ቀረባ እዋነን ኣብዚ መጽአ ካብ ህዝብን መንግስትን ኢትዮጵያ ዝተዋበና ለኽተሎ ሰላምን ህዝብን ሃገርን ከይህወኽ ለይትን ቀትርን ንሰርሕ ሕዚ ኣብ ወፍሪ ኢና ዘለና እዚ ወፍሪ ብዓወት ከምቤትና ምስራና መላእ ህዝብናን ኣብ ቀጻሊ ብሰላም ከምናኽብሮ ተስፋ ይገብር እኔ እውነት ለመናገር ብውትድርና ቆይትያ ብዙ ግዜያትን ብኣሰልጣኝነት ቆይቻለሁ
أنا حكن مزراب أب سراويت كومون أسلطان خينا بزح سريحي بعلات نعي بعل إتيبيان ترقاقي أم سرعي بحفش أزو إتيبيا ترقاقي بعلات انتخبر أنا كم زخور كيز غزرو أب هيو سراويت مكلخال بزعبانات كا قداي كون كان تحسب بزعبها غريخا تحسب سلزي زيغاتات بسلام ترقاقي أم انتخبرو نحنا خم زخبرنا إنا نغزرو كالاي دما أب زلنا اللو بعقمنا وازينا استفلالي مسنادو غيرنا حدحدنا كم بيت سبتا خاخيمنا تخوابيرنا إنا نخبرو. كل الدبوب أبا كل الأم حراب مخنيات كونات قد أثنى زباز حمن نزة مزابل وقنات زوعل ناي عسران حموشتين ميلين حقز مكبي قنزبن بعين لتن كداونتن أبركيتم هتا حقز بمخطر رأس ممحدار كل الدبوب رستو يردون رأس ممحدار أغنيو تشاقر كالوت حلف تسرحن أبزتا رخب الأيو زتا بركتم هتا حقز أشباري قجل حواحات بزخفتو كونات أبا كل الأم حرا نزة مزابل وقنات زوعل مخانو مخطر رأس ممحدار كل الدبوب ستوير داو قليتهم حوحات نتخلل نايم فراس بجملة متفتاف وطباب مدخا من دليتو كم زي عوات نمنقستن تقود أتن تخلل يقبر زلو حاجزات مرأي مخانم رأسا ممحدار آقنيو أشاقر تزاريبهم بمخنيات التخونات العلي فرق ميلين هزبي تامازابي الأيو بورا ريز تتحازو كبابتات العلي 4 ميلين هزبي حاجز أي رخبن بمخان دما زخون عينت حاجز فولي ترقم زلو يزبلو أي تا آقنيو تشاقر هزبن منقستن كلل الدبوب نزقابر وحا قزم مسكانهم ريبورترنا راهي الفريو سبتيبا أب إتيبيا زتوافروز توسنو زي منقستاو تكالات حبو شرح رعداو حبو حات حقز يوم كتبل تاليانا ويتا قازت انيا فرانويسكا خونينا اتا قازت انيا مز إتيبي أبز قبرتو تسانحيت منقست إتيبيا اتي قجلن معري لازبو مبال كون إلكا محبرساب عالم نايم الدنقار سرح يويلا يبل شفر رولاكو زوادو دسابساب يبرها باد قاروي تاليانا ويتا قازت انيا فرانشيكو سرونشين وانا وخنوتات إتيبيا نتغتالت الزفرالي تحفاتو قن تسحفيا مسزيت أساسيرو مس إي تي فيز عن حيث قبرتا قازتنيا منقستن حوحاتن معرا نابل الزب يمسو زبل دفئت محبر سب عالم مدنا غير إيلا Well, I think that also this is part of the propaganda that they keep going on because this rhetoric seems aimed at confusing إزا أكال بروباغاندا يو مخنياتو زل خونتات مدنا غير محبر سبيو علامو حدا أكال قبل علت حدا أكال كلا عال مقباريو ازي كابه فلما جميرو ناتخايدة تنحيو ناب نتقراي هاقري كونتن نساتم زبلو وقن لك عكام لعلاو منقستيو ازي زخوون بزوحنات بزيس الاحوحات منقستي اناتوغا عبزل للقوانيو تاريكو قن كالي اخوينو رعداو قجل لتبدالغ مسل انات فتن ايو تكالات حاجز بزملكت فرانشيسكو كم زبالتو والاقوات صبو زبالو زي منقستاو تكالات انتالو هوحات زرقفون كلتا مسلح زلووم تكالات كم زلوون زحزن يلا Children were fighting along with the TPLF soldiers. حوحات هتانات تعلق إن ترعى ولا حد جزء أيكون نوان. كابزن العلي اتقدّي محزنيو. مغنياتو زي ما نجستاو تكالات تقامي سب أو حاجس كجورو إن تجبهم كم زعينت كل المسلم حزم تأمنتهم زوجد أيو. بتعم زحزنيو. أمنستي إنترناشنال ودب حبرات منقستات حتي تنيرا زبالني أخل مردعتا يابلنا نيو ببرك عالم دمس إيتيبيا ويان نايم ننسمع عقمو تحوتيو تبلتا غاز دنيا مخنياتو دماء بزعبا إيتيبيا ويان ببرك عالم كسم معزق بارتعري تحوت مخانو يتبل إتيبيا دبوب أفريكان بزفر ساينس تكنولوجين إنوفيشن بحبار مسرح زخلان سممع فريمن هذا سممع بمنستر ساينس إنوفيشن دكتور أبراهام بلاين هب إتيبيا أمباسادر دبوب أفريكا إدوارد ماكايان أبستر خوبلو تساليتم أما خاري منستر إنوفيشن تكنولوجين دكتور سلمون بلاي إتسممع هب منغو كلتي انهاجرات بزفر ساينس تكنولوجي إنوفيشن بحبار مسرح زخل مخانو قليت أميام تزفر نعبيت هاجر مسزو في إجام الوغوط لمدن سيقر فلت أتنك هلوزي تقبر مخوان ونه الدكتور سلمون قليتام دو أفريكانا بإيتيبيا
بكل بساينس تكنولوجي نا إنوفيشن. أبي مانغو إثيوبيان دو أفريقيا بساينس تكنولوجي إنوفيشن سفح بزبالة ملكو بحبار المسرح لو سميان مقبار كما وان ساينس تكنولوجي نعبيت حان تهاجر وساني بمخانو أو دو أفريقيا زلو لمدي ناب إثيوبيان ممتع كابي إثيوبيا زلو لمدي دما ناب دو أفريقيا مسققار زعل لمس من معيو أبزي عصر تعمد ساينس تكنولوجي نعطوا عبيت أزيو تغامي بمخانو مرمر نمقبار كما وان هفت زفلفل تكنولوجي نمفتع እታውት ስኸውኔው አበ ኢትዮጵያ አምባሳደር ደቡብ አፍሪካ ኤድዋርድ ማካያ በገዲኦም ሳይንስን ቴክኖሎጂን አበ ክልት ያወረከብ ሀገራት ቁጠባን ንምዕባይን ልማት ሀገረን ቀንድ እጃም ዘለው በመኻኑ ነተዘፈር ጸመት ሄብካ ምስራህ ይድሊለም two ministers of science and technology of South Africa and Ethiopia تسمى مع خلتي ان هاجرات بزفر انوفيشن اند تكنولوجي بحبار نخسرها صباغا تامس فتري امونغو خلتي ان هاجرات لوت حبريتان تكنولوجي نمقبار زخلي ساينس اند تكنولوجي او خلتي يركب هاجرات قند اجام اللو فوليت امتا ابزواهم زفراتون قطبان معباين نعبيت هاجرن ساينس اند تكنولوجي تمتا يبقى مسرح يدليو አብ ክልል ጋምቤላ በመኽንያት ሐደጋ ትራፊክ አብ ልዕሊ ህይወትን ንብረትን ዝበጽሕ ጉድኣት ንምንካይ ጠመተ ሂቡና ተሰርሐ ምዃኑ ቢሮ ትራንስፖርት እቲ ክልል ኣፍሊጡ ኣብቲ ክልል ሓደጋ ትራፊክ ንምንካይ መወዳእታ ወርሒ ንሓደ ዓመት ክሳለ ዝፀንሐ መርሃ ግብሪ ምልዓል ኣመልኪቱ መጠቓለሊ ስነ ስርዓት ተኻይዱ እዩ ሓላፊ ቢሮ ትራንስፖርት እቲ ክልል ኣይተ ደፋር ተሬሳ ድሕንነት ትራንስፖርት እቲ ክልል ንምርጋፅ ሞተር ኣልቦ ግልጋሎት ትራንስፖርት ንምትእትታው መርሃ ግብሪ ምዕተረ ግንዛብን ከምኡ ውን መዓልቲ እግረኛታትን ብሽክሌተኛታትን እናተሳለጠ ምዃኑ ገሊፆም ከምኡ ውን ኣብቲ ክልል ተኸታታልነት ዘለዎ መርሃ ግብርታት ብምስላጦም ውፅኢት ከምዝተመዝገበን ሓደጋ ትራፊክ ምንካዩን ገሊፆም እዮም ክልል ጋምቤላ ድሕንነቱ ዝተረጋገፀን ስጋት ኣልቦን ምንቅስቃስ ትራፊክ ንክህሉ እቲ ሕብረተሰብን ሰብ ብፅሒት ኣካላትን ግዲኦም ክዋፁ ከም ዝግባእ ተገሊፁ ክብል ሪፖርተርና ሚፍታሕ ኣብዱልቃድር ፀብፂቡ መንግስቲ ክልል ዓፋር ንሓድሽ ዓመት 2014 ዓመተ ምህረት ምክንያት ብምግባር ንኣርባዕተ ሃነፅቲ ሕጊ ይቕረታ ምግባሩ ኣፍሊጡ ምክትል ቢሮ ሓላፊ ሓፈሻዊ ዓቃብ ሕጊ እቲ ክልል ዝኾኑ ኣይተ ነሙሳ ያሲን ንግልጋሎት ዜና ኢትዮጵያ ከም ዝበልዎ ብቦርድ ይቕረታ ተመርሚሩ ነቲ መዐቀኒ ኣማሊኦም ንዝተረኸቡ ተሃነፅቲ ሕጊ ይቕረታ ተገይሩሎም ኣሎ ኢሎም ይቕረታ ካብ ዝተገበረሎም ተሃነፅቲ ሕጊ ብዝሰርሕዎ ገበን ዝተጣዓሱ ዝበዝሕ እዋን ቅፅዓቶ ቶም ዝወድኡ ብዕድመ ዝዓበዩ ፀገም ጥዕና ዘለዎም ከም ዝርከብዎም ውን ገሊፆም እዮም ብግዕዚና ብክሕደት ሃገር ዝኣመሰሉ ዝለዓሉ ገበናት ውሳነ ቤት ፍርዲ ዝተዋሃቦም ተሃነፅቲ ኣብዘይ ይቕረታ ከም ዘይካተቱ እቶም ሓላፊ ኣብሪሖም ዜና ጠይ ካብ 2005 ክሳብ 2007 ዓመተ ፈረንጂ ቀዳማይ ሚኒስትር ኣይቨሪኮስት ኮይኑ ዘገልገሉ ቻርለስ ኮናን ባኒ ብሰንኪ ኮሮና ቫይረስ ከም ዝሓለፉ ፀብፃባት ሓቢሮም ቻርለስ ኮናን ባኒ ብቫይረስ ኮሮና ተታሒዞም ኣብ ከተማ ፓሪስ ኣብ ሓደ ሆስፒታል ሓገዝ ክረኽቡ ከም ዝቐነዩ ከም ዝዓረፉ ኤኤፍፒ ፀብፂብሎም ፕሬዚደንት እቲ ሃገር ኣላንሳ ኣታራ ነቶም ወዲ 78 ዓመት ቀዳማይ ሚኒስትር ነበር ሓወይን መሰራሕተይን ክብሉ ሓዘኖም ገሊፆም እዮም ኣብ ሃገር ኣይቨሪኮስት ሃገራዊ ዕርቂ ኣብ ምፍጣር ዕዙዝ ግደ ከምዝተፃወቱ ውን ገሊፆም ሚኒስትር ኮናን ባኒ ቀዳማይ ሚኒስትር ኣይቨሪኮስት ብምዃን ካብ ምግልጋሎም ብተወሳኺ ኣብታ ሃገር ንዝተካየደ መረፃ 2010 ኣቋፅራ ፈረንጂ ስዒቡ ዝተፈጠረ ናዕብር ቅልብላውን ዝምርምር ኮሚሽን ልዝብ
حقن عرقن كم سرحو از خخيرم هزي ابوت ازنبرو زلو كالي قدمي منيستر اتهاجر نبر غلومي سورو بغدي اومه بزعبا بوليتيكا ايفري كوستن تساتافنتون زنبرني الوتاوي ارايا كغير ز غبرني نسونيرو كبلون ادوم غليصاميام معتزنا اي تي في تكرنيا عند اطلي كبرات تملكتنا زينتو شط عدن وصان كتكتاتل صنيحهم حزد ما صبصابات سبورتنا وخم كبصيهم هفتهم وندما كين حابيركم كصنيحيو مسو صنيح تكتكبرو دقي ما بخبر عدن.